السلام عليكم ورحمة الله وبركاته، نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، تنادى أمسي تونيا شسا كوغو بيبو نيباني سابي دبا تمانو ميجيه تانغو لابي يا رسول الله چنو يوم كيسانا كييد كوتواني ده كورو چنو تو دعا لو بيبا تمانو ميجيه گا أني سابي غو أمل تكو غو تيمي غير سورة غابو غو بسم الله چاو چاين پاپو پرما بسم الله الرحمن الرحيم پاپی قلی آپا میں پین بسم الله پاپی رو ازا جا آپا میں پین بسم الله پاپی رو قلو اللہ پین بسم الله پاپی قل اعوذ برب الفلق پین بسم الله پاپی قل اعوذ برب الناس پاپی رو نو سو ما بسم الله الرحمن الرحيم سو بھی بسم الله دے جائیں تھا بھی رو پھا میں سورہ غابو کو بسم الله چھو چھائیں نے پھا پھو تمانو میں چیگا اری عمل کو چھیمیں گے رے صحابی کھئی گا نی پیانا رو تمانو میں چیگو لا بھی رو یا رسول اللہ کو رو پیرے عمل کو چنو جو پھا دے پھو ما کھئی رے مالے اللہ لوے کمو کو چھیمیں نے سائی تاو ہی نے سیم پی رے اچومیا دیلے یارے ہیں سو بھی صحابی تمانو میں کو لابی رو تین بیات پرو مسو خیئی دکھو تو آئیں دی عمل کو لو پا الحمدللہ اکو خیئی شی دکھو تو آنے رہے تینگا نا نا تھاؤنے رہے تو رہے آلو کاؤں ممو جاؤ تو آبو تو ہے دعا لو پی دی لو بارے و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ